بندات مزن ارواہ ءِ نام ءَ کہ مئے دلانی دراہیں موسماں سہی ءُ سرپدیں۔ اے شرپمندیں گوشداروکاں، اے دروشم مجلس تہا مئے ارداد گوں شما گپ ءُ گال آیاں۔ چوکہ مئے سرحال گپ بس ہمے چیزے شوہاز کہ ما چون یک وشیں جوانیں زندمانی یے بگوازینیں کہ اودا ما چہ گماں، جنجال ءُ پریشانیاں چہ آزات بہ بیں۔ بلے چوکہ وہد، زمانگ، لوگ، گس، وانگجاہ، استاد، ایشاں مارا لہتیں انچیں چیز بکشاتہ کہ باز برا ما آزاد بوگ بلوٹیں، ہم چہ آ گپاں کہ ما لوگا دربرتگاں آزاد نہ بیں، چہ کتاباں دربرتگاں ما آزاد نہ بیں، چہ استاداں دربرتگاں ما آزاد نہ بیں۔ پمشکا باز برا ما گمیگ بئیں۔ ءُ اے گمیگی مارا زندمانی ءَ باز برا پشت ءَ چگل داں ءُ باز برا دیما روگ ءِ مارا سکین ءَ لازم داں، بلے داں ما وتی ہمراہ ءَ دومی مردم ءَ پشت ءَ چگل نہ دیں، ما ہمے سرپد بئیں کہ سوبمندی مارا نصیب نہ بیت۔ ما وانگجاہاں بگندیں، استاد پاس بیتگیں چکارا داد ءُ دہشت داں، آئی ءِ عکس گرگ بی، روتاکاں دئیگ بی، اور دومی ہما کہ ناپاس بیتا، باریں ناپاس بیتا یا نہ بیتا۔ بلے ہما کتاب ءِ حساب ءَ آ بیچارگ ناپاس بیتا۔ ما دومی چک ءِ تہا ضد، بغض، کینگ پیداک کنگ ءَ ایں۔ ءُ آئی تہا ما اے سکین ءَ پیداک کنگ ءَ ایں کہ تو ہوں جہد بکن۔ جہد کنگ آئی ءِ کرا آزادیں رنگے ءَ جہد کنگ نہ ایں۔ بس آ ہمے گوشی کہ من شرپ بگوازیناں۔ گوازینگ ءِ کہ گپ کئے گڑا حسد پیداک بی۔ ءُ چونکہ وانگ ءِ زانگ ءِ مانا اش انت کہ ما مہر بکناں، ما دوستی بکناں۔ بلے مرچی اش انت کہ ہر مات ءُ پت وتی چکارا گوشی کہ تو وانے، سکیں مزنیں صاحبے بئے، ترا گاڑی بی، ترا ماڑی بی، ءُ زمانگ ترا را عزت ءُ شرپ بکشی۔ ما کدی آئی ءَ را اے نہ گوشاں کہ تو شریں انسانے بئے، انچیں انسانے بئے کہ کجا ہم نندگ ءَ دل تئی بگوشی تو نشت کنے، کجا اوشتگ ءَ دل بگوشی تو اوشتات کنے۔ ہمے مہر ءِ کسہ ءِ گوما چندے بزرگانی یک کسانیں کسہ ئے، کسہ ءِ بزرگ اتاں، صوفی اتاں۔ آیاں یک وہدی ءَ حاکم ءَ را اے گو کہ شما راستیں گپ جنے، آیاں گوشت کہ شما واسطہ مرگ ءِ سزا ما گچین کتا۔ سئیں یکیں قطار ءَ نشتگ اتاں، یکیں لائن ءَ نشتگ اتاں۔ گڑا ہما جلاد ءَ را گو کہ نوری، تو بیا، اول سرا تو اے مرگ ءِ تام ءُ لذت ءَ بچش۔ نوری ءِ بدل ءَ دگہ یکے پاد اتک۔ آئی ءَ گو کہ من نوری ءَ توار پر جنگ ءَ آں، ترا اناں۔ گوشی من نوری آں۔ مئے سبکانی توکا اولی سبک اش انت کہ وہدے کہ مرگ کئے، گڑا مرگ ءَ ما سنگت ءِ بدلا پیش من در بیاں۔ اگاں زندگ بئیگ ءِ وشی ءِ گپ انت، گڑا ما سنگت ءَ گوشاں تو پیش بہ بئے، من پشتا باں۔ اے نے پوریں مئے زندمانی ءَ، مئے وانگی کتابانی تہا، مئے کارگسانی تہا اے راہبند نے۔ اے شعر ءَ اشکنیں، پدا گڑا کسہ بندات بیت۔ دور استال ماہ آزمان۔ بندات بی۔ دور استالے ماں آزمانا چمی قصہ بندات بی۔ کودکے نیست زیر پاداں بکاں مہروانیں پتا۔ کودکے نیست زیر پاداں بکاں مہروانیں پتا۔ آپ راستی ءِ چہ سرا سرگوزی قصہ بندات بی۔ اندرا درد جمبوریں آسے بلی قصہ بندات بی۔ دور استالے ماں آزمانا چمی قصہ بندات بی۔ ہر کدیں کہ ترا من پراموش باں، پاک خاموش باں۔ ہر کدیں کہ ترا من پراموش باں، پاک خاموش باں۔ ہر کدیں کہ ترا گم منی یات بی، قصہ بندات بی۔ اندرا درد جمبوریں آسے بلی، قصہ بندات بی۔ دور استالے ماں آزمانا چمی قصہ بندات بی۔ ٹپی شانتلے وہد کوکو بکاں، دل منی بود کاں۔ ٹپی شانتلے وہد کوکو بکاں، دل منی بود کاں۔ ہستگیں بلبلے دل زمینا مشی، قصہ بندات بی۔ اندرا درد جمبوریں آسے بلی، قصہ بندات بی۔ دور استالے ماں آزمانا چمی، قصہ بندات بی۔ بدوا گوں بمپکیں توپکاں۔ ہر گورا ہانٹ بی سلیں بدوا گوں بمپکیں توپکاں۔ قاضی وہدے کہ وت اڑاں ماہڑی قصہ بندات بی۔ اندرا دردے جمبوریں آسے بلی قصہ بندات بی۔ دور استالے ماں آزمانا چمی قصہ بندات بی۔ اندرا دردے جمبوریں آسے بلی قصہ بندات بی، قصہ بندات بی، قصہ بندات بی۔ شرپمندیں گوشداروکاں، قصہ ما بندات کرتہ۔ قصہ کہ بندات بی ما دیما جنزان کناں، روان کناں۔ اے نیام ءَ گپ باں، گپ ہمیشاں کہ ما چون وش شات گل بیت کنیں۔ چوکہ اے زندمانی ءِ تہا ما گوشگا اتیں کہ ہزار رنگیں گم جنجال کہ پیداک بیتا، دگہ نیمگے نیاتکگاں۔ یا وا ہما لوگ، ہما گس، ہما چاگرد، ہمودا چہ مارا ردیں ہیال و گپاں چہ اتکگ و سر بیتگاں۔ دومی وانگجاہ و وانگجاہ ءِ کتاب۔ گوشنت کہ وانگ تئی تہا مردمگری، مہر، دوستی پیداک بکن۔ بلے ما گندیں چون نہ ایں۔ ما دعا، ما انی ہم یک وانگجاہے ءَ برواں، درائیں ٹیچراناں گستا گستا اگاں ما جست و پرس بکناں، درا یکے دومی ءِ سرا زہراں۔ درا یکے دومی ءَ را دوست نہ کناں۔ دوست نہ کنگ ءِ سبب اش انت کہ یکے دیما شتا، دومی ءِ گورا بغض پیداک بیتا۔ و آ کہ پش کپتا، چنائی ءَ ہم آئی ءِ تہا بغض پیداک کنگ ءَ انت کہ اولی مردم ءَ کہ ما داد و دہش دیاں، آئی ءِ ستا و توسیپ ءَ کناں، اے تچکیں گپے کہ پشت ءِ مردم دلگران بی، نہ وش بی، بلکہ ما آئی ءِ ستا ءُ توسیپ ءَ کنگ ءَ نہ، ما آئی ءِ واستہ یک بدواہے، ما آئی ءِ واستہ یک دشمنے پیداک کنگ ءَ آں کہ مارا سما نیست۔ پمشکہ اے کہ اے زندمانی ءَ چہ در کپاں، اے دگہ بارانی تہا کایاں، بنجاہانی تہا کایاں، آیانا ہمے لوگ ءِ اور وانگجاہانی بغض و حسد گون باں۔ لوگ ءِ مثال ءَ بگریں، ما یک چکے پیداک بی، مات تچکیں گپے کہ آئی چک ءَ باز دوست بی، بلے وتی نزانتکاری ءِ گوما وہدے چک مزن بی، پدا دومی چک پیداک بی، مات مدام ہمے چک ءِ دیما گوشی کہ ما مرچی ما بابل ءِ مات آں، تئی مات نیاں۔ ما چچو حسد پیداک کنگ ءَ ایں آ چک ءِ دل ءِ تہا، یا ما آئی ءَ مہر دیاں و آئی ءَ مہر نہ دیاں، یا ہما پت بچار کہ چیز دومی چک ءِ واستہ گے کاری اور اولی چک ءِ واستہ نہ گے۔ ما بغض، حسد، کینگ پیداک کنگ ءَ ایں۔ دگہ جاگہ پیداک نہ باں۔ اے ہمے چیزاں چہ پیداک باں، ہمے چاگرد ءَ، ہمے زمین ءَ۔ چہ مئے ردکاری ءَ چہ، چہ مئے نزانتکاری ءَ چہ، چہ مئے نزانگ ءَ چہ۔ پمشکا بغض، حسد، براتانی، گوارانی، دوئیں ٹک و کٹماں ما بچاراں، ہاں، ہستیں۔ مئے دل ءِ تہا چیر اندرے۔ مات چلہ نان پچگ ءَ انت، چک گوانزگ ءِ تہا انت۔ اور دومی آئی کستریں برات، مات ہمے سرپد بی لیب کنگ ءَ انت، بلے نیام ءَ آئی ءَ وتی برات ءِ گٹ گپتہ۔ و آ چک کہ چیال جاں مات داں پاد کئیت، چی کنگ ءَ انت؟ اے ہمے بغض انت۔ کہ ہمے گونڈو وتی مات ءَ را گوشگ ءَ کہ تو اشیارا کہ وتی سینگا داشتہ، اشیا کہ تو مہر دئیگے، اشیا منی جاگہ گپتہ، اے منی ہونیگے، اے منی قاتلے۔ اے آئی ءِ ذہن ءِ تہا ہستاں، آئی ءِ دل ءِ تہا ہستاں، اے نقش کشگ نہ باں۔ پمشکہ دنیا ءِ توکا ایمنی ہما وہدی پیداک بیت کہ ما کس یکے دومی ءَ چہ گیش بوگ ءِ باج برگ ءِ جہد ءَ مہ کنیں۔ مئے وانگ زانگ، مئے چاگرد مارا بس مہر کنگ ءِ، محبت کنگ ءِ سکین ءَ بداں۔ گڑا ما اے کازماس ءِ دنیا ءِ تہا مزنیں بدلی ءَ آورت کت کناں۔ اگاں ما آسودگ نشت کناں، من بگوشاں کہ من پش نہ کپتگاں۔ منی اے سنگت شتگاں، اے جاگہ ءَ رستگاں۔ وانگ زانگ ءِ من چونکہ مثال پیش ءَ دات، یک ملکی ءِ کارمستر ءَ را یک رندے اے گوشتگ ءَ کہ ما وانگ زانگ ءِ تہا نی جہد کنیں کہ مئے چک دروگ مہ بنداں۔ گڑا یک زانتکاریں مردمے ءَ گوشت کہ تو وتی چکا را روپگ ءَ بدے، بلے سڑک ءَ روپی۔ گوشی، من چو کت نہ کناں۔ گوشی، گڑا تو چو کت نہ کنے، گڑا اے رنگیں مزنیں واب تو چون گندگ ءَ ئے؟ راست گوشگ ءِ واستہ، پرچہ کہ یک ملکے، یک ڈگارے کہ یک چیزے وانینی، آئی ءِ تہا وتی ملک ءِ، وتی ڈگار ءِ توسیپ ءَ کاں، وتی عیباں، وتی نزوریاں چیر داں نہ گوشیت۔ و دگہ ملکاں چہ ہمے امیت ءَ داری کہ آ راست بگوشاں و وتی دراہیں کسہاں بیان بکناں۔ چو چون بی؟ پمشکا ما گمیگاں، پمشکا ما پریشاناں۔ ما دگرانی گاڑیاں گنداں، ما پریشان باں، دگرانی پچ و پوشاکاں گنداں، ما ابیتک باں۔ ما کدی وتی کسانکین ءَ گوں ہمینچو کہ ہستیں آئی ءَ گوں وش نہ باں۔ چیا وش نہ باں؟ کہ مارا وہد ءُ زمانگ ءَ وش بئیگ ءِ سوج نہ داتہ۔ مارا مئے وانگ ءُ زانگی کتاباں وش بئیگ ءِ سوج نہ داتہ۔ مارا درائیناں بغض، کینگ، بے مہری، کنت، یکے دومی ءَ چہ گیش بوگ ءِ سبق داتہ۔ و پمشکا ما اے کساس ءَ وتی نزیک گوراں گم یکجاہ کتہ۔ کس کسان بوگ نہ زانت۔ کس نہ گوشی ما کسان بہ باں۔ کس نہ گوشی ما پاداں بہ تراں۔ کس نہ گوشی کہ ما اے بازار ءِ ڈکی ءِ سرا بہ ننداں و چیزے بوراں۔ دراہ گوشاں ما مزن آں۔ گڑا کسانیں کجا برواں؟ صاحب و صاحب ایں۔ پرچہ اے دستک، چپراسی، پیئن پرچہ صاحب نہ؟ پرچہ آئی ءَ را عزت و شرپ دئیگ نہ بیت؟ گڑا یک چاگردے ءِ تہا چون بدلی کئے کہ ما وہدے کہ ہر دومی سیمی مردم وتا یکے دومی ءَ چہ مستر بکاں، گڑا جہلیں مردم کینگ پیداک بی آیانی دلانی تہا، چاگرد جوان بیت کت نہ کن۔ گنتر، بدتر، برباد، ویران لازم بیت کن۔ مئے اے گپ روان کناں، اے شعر ءَ اشکناں۔ گنجیں امروز ءِ پڑا واہگانی ہار شتہ۔ زند ءِ تنا پہ لدا جزمان و بہار شتہ۔ گپاں پر مہریں تئی داتا دلارا تاہیر۔ چیزکے روچے کہ گوشانو آ توار شتہ۔ یک برے بل کہ پدا من تئی لوگا کایاں، یک برے بل کہ پدا من تئی کلا کایاں، یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ زاناں زہرے بلے حوالا منی گوش بدار۔ منواراں تئی گالا منی گوش بدار۔ زاناں زہرے بلے حوالا منی گوش بدار۔ منواراں تئی گالا منی گوش بدار۔ کہ تو دل دور نبی تنگت کے ورنایا۔ آنی او ماہو باور بکن سوگند منا۔ یک برے، یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ گڈسری نیاداں تئی شومیں دل ءَ سک بندیں، اے مراداں تنا گنداں نہ میرا سوگندیں۔ گڈسری نیاداں تئی شومیں دل ءَ سک بندیں، اے مراداں تنا گنداں نہ میرا سوگندیں۔ کہ درد ہم نہ قہر و آ چہ گماں بے زندیں۔ اگاں تو من ہے تئی کل تہا ساہ دیاں۔ یک برے، یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ تئی ملگوراں نہ چکاں تو اگاں وش نہ بئے، نہ تئی آبریشمیں دستاں تو اگاں وش نہ بئے۔ تئی ملگوراں نہ چکاں تو اگاں وش نہ بئے، نہ تئی آبریشمیں دستاں تو اگاں وش نہ بئے۔ مائے دیما تی نہ چاراں تو اگاں وش نہ بئے، بلکہ یک ساہتو کہ بل شومیں دلا ساہڑینا۔ یک برے، یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ گمیگاں۔ دعا گمیگاں۔ دعا پریشاناں۔ یکے ءَ را وتی رنگ، قد و بالاد دوست نہ بی۔ دومی ءَ دگری ءِ سمبہینگ دوست نہ بی۔ یکے ءَ وتی لوگ و جاگہ دوست نہ باں، دومی ءَ دگرانی لوگ و جاگہ ءِ سرا زار کئیت۔ اے دعا کوا پیداک بیتگ؟ کوا چہ اتکگ؟ اے ہمے ایجوکیشن ءَ چہ، اے ہمے مئے لوگ ءِ ایجوکیشن ءَ چہ، اے ہمے مئے وانگ جاہ ءِ کتاباں چہ پیداک بیتگ کہ ما یک چکے تہا کہ ہا باندات ءِ میراث ایں۔ ما مرچی ہر مجلسے ءَ، ہر دیوانے ءَ اگاں بروئے، ہمے خیال بی کہ ایجوکیشن بس وتی جند ءِ ذات ءِ دیمروی، صاحب بوگ و مزنیں اگدہ ءِ سرا سر بوگ ءَ ابید دگہ ہچی نہ۔ اے کہ ہر روچ روتاکاں کایاں، ٹی وی ءَ ننداں مردم گپ جناں کہ چاگرد، دنیا چون بدل کنگ لوٹی، چون مہر ءِ بنجل کنگ لوٹی۔ یک برے بایدیں ایجوکیشن ءِ تہا بدلی آرگ بہ بیت۔ ایجوکیشن تہا بدلی کہ کئیت، چاگرد، زندمان، دراہانی تہا بدلی کئیت۔ پرچا کہ انسان ءِ ردگ ءِ، ذہن ءِ ردوم ءِ مستریں بنجل، بنزہ ہمے ایجوکیشن۔ بلے اے مدام ما گندیں کہ دنیا ءِ تہا یک انچیں موسمے ایشی ءَ ودی کرتا کہ ہوداں بیدے گماں، بیدے پریشانیاں دگہ ہچ نہ۔ مگو اے انچیں دنیا ءِ کہ ادا دراہیں مردمانی نیام ءَ مہر بہ بی، داں چکانی تہا مہر جاگہ بہ کن۔ بلے نہ چکانی تہا مہر گندگ کئے، نہ ہمے مردم کہ سکین کاراں ہیل دئیگایاں، بلکہ دراہ بیماراں، نادراہاں۔ اور اے نادراہی ما وت آورتا، اے گم ما وت آورتا، اے ڈنا چہ نہ، اے ہچ جاگہا نہ۔ اے کنت، اے حسد، اے تالی کہ ایشرا مئے دیم ءِ رنگ صورت خراب کرتا۔ ایشرا کہ شپا مارا بے واب کرتا۔ بیدے گولیا ما واب کپت نہ کناں۔ بیدے درمان و داروا ما واب کپت نہ کناں۔ پرچا؟ واب پرچا نہ؟ واب اے ہاترا نہ کہ تو کسی گوں جنگا ئے، تو کسی گیش کنگ لوٹے، کسی چہ دیما روگ لوٹے، تو کسی مزن بئیگا چہ ابکہ و حیران بیتگے۔ پمشکہ ترا واب نہ۔ تو واب تہ جنگ ءَ، سہب پاد بیا تو تئی واب ءَ بوشے کسی ءَ را۔ تو تئی واب ءَ کسی ءَ را بوشے، ہما کہ واب ءَ زان۔ وابانی زانت ءَ زان، علم ءَ زان۔ ہاں ترا گوشی۔ ایشی کسانیں گونڈیں مثال ایش انت کہ یک سنگتی ءَ را کہ دوئیں ہمکار اتاں، جاگہے وانینگا اتاں، استاد اتاں۔ یکے واب دیست، یکے واب دیست کہ پلاں سنگت ءِ سیریں، او ما اودا شادہی کنگا، بلے نیاما منا یک وتاسے گونے کہ ما چو کشانے کہ ما لوٹاں شادہی پائر بکناں، بلے تیر تچکا روت و نور بخش ءَ لگی، آئی ہمکار ءَ۔ سہب کہ بیتگ ءَ ما دراہ نشتگ اتیں، گڑا من ءَ یکے جست کو کہ واب ءِ مانا چی بیتگاں؟ من گوشت واب ءِ مانا ایش کہ پلانی، پلانی ءِ زندگ بوگ ءَ وش نہ انت۔ بلے چونکہ انچو گوشت کت نہ کنت، پرچا واب مئے ہما ارمان ءُ واہشتاں کہ پورا نہ باں، آ اے رنگ ءَ وتا ظاہر کناں۔ آ اے رنگ ءَ وتا ظاہر کناں۔ اور اے ظاہر بیگ، اے رنگ ءَ واب گندگ ہم ہمے ایجوکیشن ءَ، ہمے چاگرد ءَ مارا بخشاتگ۔ اے تئی ہیال ءَ کہ ما اے چکاں چیزے دئیگ ءَ آیاں، اے چکانی نہ آں، اے دگرانی گپ آں۔ اے دگہ مردماں گوشتگ، ہمایاں کہ دیستگاں، وت زندمانی گوازینتگ۔ شرتر نہ بی کہ اے چکاں را ما یلہ بدیاں کہ تو وت زندگی چو زانے۔ چو ہزار رند ما مردمی را سوج و سر کناں، نیک بہ بئے، بوان، بلے نوانی نہ۔ وانگ ءِ سکین وت کہ جند ءِ تہا اندر ءَ کہ پیداک نہ بی، تو من دنیا ءِ درائیں دپتراں کسے سوج و سرانی گا پچ بکن۔ ہچ پہ ہچ۔ پرچہ اے درائیں عشق وت توکا چہ پیداک باں ہر کسی گا۔ اے مہر وت آیانی توکا چہ پیداک باں۔ اے کہ با ترسینگ ءِ لٹ ءِ زورا، حاکمی ءِ زورا کہ آئی را پرمائیں کہ تو بوان، ایشی را بگوش، اے چوشیں، اے اے رنگا ایں، اے اے پیما بیتیں، ایشی را اے ڈول گوشاں، ایشی را اے ڈول کناں۔ اے آئی ءِ نہ آں، چکے نہ آں، اے دگری ئیگاں، ما ایشرا مشگا ایں۔ پمشکہ زندمانی ءِ توکا استاد، ٹیچر ءِ کار بس ہمیش انت کہ دومی ءِ میسج ءَ را، کتابانی میسجاں چکاں سر بکن۔ استاد ءَ چی بیگ لوٹی گڑا؟ اے ہم جستے خیال شمئے دل توک ءَ کہ استاد ءَ چی بیگ لوٹی؟ استاد باز یک آزاتیں انسانے۔ آ وتی چک ءِ دیم ءَ ظاہر بہ بی، چیر مہ بی، اندیم مہ بی، آ پدر بہ بی۔ چو کہ روچ، چو کہ ماہ، چو کہ زمین، چو کہ آسمان دراہاں گندگ باں۔ و نئے ایوکا کسے ہا اے رنگیں گپ جاں، بلکیں وت ہم ہمے رنگیں یک مثالے بہ بی۔ یک مردمے کہ گوشی کہ استاد سقراط ءَ، استاد افلاطون ءَ، کہ سقراط ءَ چہ چک گون تاں شاگرد، شاگرد چک اتاں آئی ءِ، عمر ءَ مزن تاں چک اتاں۔ و سقراط ءِ کرا اے ہاترا اتکگ اتاں کہ ما ترا چہ ہیل نہ کناں۔ ہیر اے گوشتگا تئی تجربت تو زندمانی گیشتر دیستہ، تو مارا کمکے سکین بدے، آ دگہ سفر ءَ مہم ءَ ما وتیگا وت گوازیناں۔ گڑا سقراط ءَ مدام وتی گپ آیانی سرا نہ مشتاں، نہ گوشت کہ اے راستیں شے من گوشگ ءَ آں، بلکہ آیانی دیما گپ ءَ را اے رنگ ءَ ایر کتے کہ بچکاں شما گوش راستی چی یے؟ انچو کہ جنید بغدادی ءَ یک رندے وتی شاگرد گون اتاں و آئی ملک ءَ دمگ ءَ یک نامداریں مردمے است، صوفی یے، بزرگے، بلے مردماں گوشتگ گنوکے، دیوانگے۔ گڑا جنید ءَ گو، بروشے شواز بکن تا اے کجا بی؟ ششتہ شواز کو کہ مردکا یک جاگہے ءَ ایشی ءَ سنگی سرا سر ایر کتہ دراج۔ جنید ات بغدادی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ گوشی تو کئے؟ جنید بغدادی ئے؟ گوشی ہاو۔ گوشی اے تئی چی آں؟ گوشی منی شاگرد آں۔ ہاں تو مردم ءَ زانت دے، علم دے۔ شری تو بگوش کہ نان چون وراں؟ گوشی نان، گوشی کہ ما دستا شوداں، بسم اللہ کناں، وراں و پدا خدا شکر ءَ گراں۔ کندتے کہ تو اگہ نزانے نان چون وراں و ترا اکدہ شاگرد ہمراہ ایں، تو ایشی چون سوج دے؟ نی شما خیال کنے کہ نان چون وراں، قصہ یہ باز ہے، جنید منا کناں نے۔ پدا دگہ جاگے دمبا دگہ دو سئے جست آئی ءَ را کو۔ گوشی گپ چون جناں؟ پدا شاگرداں گوشت کہ برو شوہاز کن تے کجا ایں؟ گوشی جنید گپ چون جناں؟ گوشی گپ وجہ ایشی کہ ما چو خیال بکناں کہ ما کئی دیما نشتگاں۔ او خدائے رضا ما گپ جنگے و من ہما گپ جنگی کہ ما سرپد باں کہ من ہمے گپ ادا گوشگی، گیشیں گپ ما مکناں۔ گوشی تو تک نزانے گپ چون جناں؟ اے تئی شاگرد انت، تئی ہمراہ؟ گوشی ہاو۔ اولی سرے پسو ءَ پدا ہما مردک ءَ بزرگ داں جنید ءَ را۔ گوشی نان ورگ ایشی کہ تو دست ششتگاں، بسم اللہ کتہ، نان ورگ ءَ۔ بلے تو اے گپ خیال نہ کتہ کہ اے حرام نان ءَ یا حلال ءَ؟ تو ہی خیال نہ کتہ۔ آ دگہ کسے آں دگہ برے جناں۔ اے شعر ءَ اشکنے، پدا ما وتی گپاں دیما۔